جڏهن تو ڪمال کي معاف ئي ڪري ڇڏيو آهي ته پوء پٺاڻي کي به اجازت ڏي ته وڃي ڪمال سان گڏ رهي اتي. مون ته ادي کي ناهي روڪيو. مان ان سان ڪڏهن به گڏ ڪونه رهندس. اما پٺاڻي، جيڪڏهن نه تون چاهين ٿي ته ڪمال خان مڪمل بدلجي وڃي ته هاڻي وڃي هن کي سنڀال. اما، مون هميشه لاء ڪمال سان رشتو ختم ڪري ڇڏيو آهي ۽ ٿي سگهي ٿو ته ان ٻار جي پيدا ٿيڻ کان پوء مان ان ڪمال خان کان طلاق وٺي ڇڏيان. نه امان نه، اهو قدم ڪڏهن به نه کڻجانء. ائين ڪرڻ سان راڻو موٽي ڪونه ايندو، نه ئي هن گهر جون خوشيون موٽي اينديون. پر جيڪو رهيل وقت آهي نه، ماڻهو ان ۾ نفرتن جو ٻج نه پوکي. چاچا نفرتن جو ٻوٽو ته هن دل ۾ ڦٽي چڪو آهي. پوء ٻج ڇٽيون يا نه ڇٽيون، پر ان دل ۾ ڪمال خان جي لاء همدردي ڪڏهن به پيدا ڪونه ٿيندي. پوء کڻي پٺاڻي ۽ ڪمال هڪ ڇو نه ٿي وڃن؟ ميران، جيڪڏهن ادي ڪمال خان طرف هلي به وڃي نه ته تڏهن به تون اهو نه سوچجانء ته منهنجي دل ۾ ان ڪمال خان لاء ڪا همدردي آهي. ادا، مان ڪمال جي طرف ڪانه ٿي وڃان، اهو توهان نه سوچيو. جيڪو منهنجي ڀاء راڻي جو قاتل آهي نه، مان. انشاء الله. جلدي به ڪڏهن مئا؟ ٻڌ ته سهي، منهنجي ڳالهه ته ٻڌ. فون ئي ڪٽي ڇڏيائين. جڏهن تنهنجي عزت تنهنجي مڙس وٽ به ناهي ته پوء مون سامهون آڪري ڇو ٿيندينء؟ مان ايڏي به نڌڻڪي ناهيان جيڪو تون مون کي سمجهين ٿي. اهو ته مان به ڏسان ٿي جيڪي تنهنجي عزت آهي. ها ڇوري، تون ئي عزت واري آهين. منهنجي ته ڪا عزت ناهي. الله سائين توکي عزت بخشي ڏي. ادا سائين، مون قسم کڻي ڇڏيو آهي ته اڄ کان پوء مان ڪنهن سان ناانصافي نه ڪندس. جيڪو رستو توهان اختيار ڪيو آهي، هاڻي مان به ان رستي تي هلندس. ڪمال خان، جيڪڏهن تون منهنجي واٽ تي هلندين ته توکي زهر جو پيالو پيئڻو پوندو ۽ هر مشڪل وقت ۾ توکي صبر ڪرڻو پوندو. سمجهان ٿو ادا سائين، جيڪڏهن مون صبر نه ڪيو نه ته مان ڪنهن سان به انصاف ڪري ڪونه سگهندس. ڪمال خان، صبر ان کي چئبو آهي ته دشمن ۽ سڄڻ لاء انصاف برابر هجي ۽ ٻنهي کي هڪ نظر سان ڏٺو وڃي. جي ادا سائين، هاڻي ائين ئي ڪندس. اڄ کان پوء توهان کي مون طرف کان ڪڏهن به شڪايت جو موقعو نه ملندو. تنهنجي قابليت جي خبر تڏهن پوندي جڏهن تون ربن کي مڃائي پنهنجي گهر واري کي پنهنجي گهر وٺي ايندين. ڪوشش ۾ آهيان ادا سائين. ڏهه چڪر جيڪر هن جي در تي وڃڻو پيو نه ته ويندس ۽ هن کان معافي گهرندس. هر حال ۾ هنن کي راضي ضرور ڪندس. ڪمال خان جيڪڏهن تون مون واريون ذميواريون سنڀالي ٿو وٺين نه ته مان عمري تي وڃڻ لاء تيار آهيان. هر سال عمري تي وڃڻ جي تياري ڪندو هان. پر وڃي ناهيان سگهندو. پر هتان جي مسئلن جي ڪري رهجي ٿو وڃان. ادا سائين پهريون فرض توهان جي مٿان اهو ئي آهي جيڪو توهان کي ادا ڪرڻ گهرجي. هتان جي مسئلن کي توهان سائيڊ تي ڪري ڇڏيو. جيڪڏهن هتي مسئلا ٿيا به نه ته انهن کي مان پاڻ حل ڪري وٺندس. عامر تون ٻڌاء پاسپورٽ جو ڇا ٿيو؟ ڳالهائي آيو آهيان ادا سائين، ڪجهه وقت توهان کي ڪڍي ڪري آفيس هلڻو پوندو، باقي مان ڪم پاڻهي ڪرائي وٺندس. ٺيڪ آ، پوء صبح جو تنهنجي ڀيڻ کي ساڻ ڪري هلنداسين. بابا سائين، هن سال هر حال ۾ اوهان کي عمرو ڪرڻ گهرجي. ڪلو، منهنجي به اها ئي اميد آ ته هن سال هر حال ۾ عمرو ادا ڪندس. حڪم ڪرو وٺا، ڪيئن نياپو ڪيو اٿئي؟ ويهه ويهه احمد، مان توکي ضروري ڪم لاء گهرايو آهي. اوٺا، مقصد جي ڳالهه ڪر، مون کي ڪم سان وڃڻو آهي. جنهن مقصد لاء تون هتي رهيل آهين، اهو مقصد تنهنجو ڪڏهن به پورو نه ٿيندو، جيسيتائين تون مون سان هٿ نه ملائيندين. اوٺا، مان هتي پيٽ گذر لاء آيو آهيان. وڏيري زمين جي سار سنڀار جو ڪم مون حوالي ڪيو آهي ۽ منهنجي نياڻي گهر جو ڪم ڪار ڪندي آهي ۽ اسان جو پيٽ گذر سٺي نموني سان ٿئي پيو ۽ ان کان سواء هتي منهنجو ڪو به مقصد ناهي. هاڻي ڇڏ پڪائي کي. اهي ڳالهيون وڃي انهن سان ڪر، امن جيڪي توکي سڃاڻيندا نه هجن. مان هتي ڪهڙي مقصد لاء رهيل آهيان؟ ان کي ڇڏ. تون اهو ٻڌاء ته مون کي هتي ڪيئن گهرايو اٿئي؟ مان توکي ان ڪري هتي گهرايو آهي ته رئيس غفار خان کي زهر ڏئي ان کي اتي ئي پورو ڪرڻو آهي. تنهنجو دماغ خراب ٿيو آهي اوٺا، مان رئيس کي زهر ڏيندس؟ ها، منهنجو دماغ خراب ٿي ويو آهي. جيڪڏهن تون منهنجو چوڻ نه وٺندين ته زنده تون به نه رهي سگهندين. هٿ ڪڍ اوٺا، هٿ ڪڍ ڳالهه ٻڌ. تو جهڙي ڪميڻي کي مان چڱي طرح سڃاڻان. جيڪڏهن تون منهنجو چوڻ نه ورتو ته تنهنجو حشر به آچر وارو ٿيندو ۽ تنهنجو لاش تنهنجي ڌيء کي به هٿ نه ايندو. اوٺا، وڏي رئيس کي مارڻ ڪا معمولي ڳالهه ناهي. رئيس غفار خان کي جيڪڏهن تون اوطاق تي زهر ڏين يا پنهنجي ڇوري کي چئي ڪري غفار خان کي پنهنجي گهر ۾ زهر ڏيارين، اهو الزام تو مٿان نه پر ڪمال خان جي مٿان لڳندو. اوٺا، پهريان ڪمال خان مٿان لڳي ها، هاڻي ڪمال خان سڌري ويو آ. تون ڇا سمجهين؟